السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نديرو واحد لا سوبريسيون تاع لو جي ار من واحد الهيونداي ان 5 سي ال دي هيونداي جيتس موديل 2009. فيها بروبليم تاع لو جي ار لو بي 0401. دونك سوا يلفو نيتوايي لو جي ار سوا يلفو رومبلاسي لو جي ار. مولاها ما بغا ني لان ني لوتر، دونك غادي نديرو لا سوبريسيون من لو كالكولاتور ديريكتومون ou carrément. Donc غادي نعتمدو على الكاس. Donc on va ouvrir le caisse. En même temps راح مكونيكتين la prise OBD تاع le boîtier caisse مع la voiture ou l'USB مع l'ordinateur. Donc là voilà le caisse. On va choisir la voiture Hyundai قلنا. Voilà. حنا عندنا Hyundai Getz. Le calculateur c'est un EDC 16 C39, donc c'est un EDC 16+. Ok. اول حاجه كنديروها هي ليدونتيفيكاسيون تاع لو سيستيم تاعنا. مساله مهمه لان لا قدر الله صرات شي حاجه بعدا يكونوا عندنا لي دوني تاع الكالكولاتور تاعنا تاع الهاردوير والسوفتوير. دونك هنا il nous demande باش نديرو لو كونتاكت. donc on va mettre le contact. voilà, et après on clique sur OK. هنايا يطابلي لا كومونيكاسيون مع لو كالكولاتور نتاعنا. فوالا، ودونك لا il va faire غادي ياخذ واحد الوقت باش يدير لنا لا ليكتور نتاع لا ريفيرونس نتاع لو هارد ولا ريفيرونس نتاع لو سوفت اللي كاينين في هاد الكالكولاتور نتاع هاد السياره هادي. باش دونك غادي تاخذ شويه الوقت هاد المساله هادي، غادي نحاولوا نجربوها شويه. Voilà, donc la lecture كملت. On va cliquer sur OK. Voilà. Après, on va enregistrer le fichier. نعطيوه un nom quelconque. نسميه get. Enregistrer. Donc là, enregistrer le fichier. On va couper le contact et on clique sur OK. Après, donc là, il faut faire la lecture. غادي نديرو la lecture تاعنا. sélectionner. Donc il faut connecter la voiture مع واحد le chargeur. انا ديما كندير الكوس مع la voiture نتاعي. mettez le contact et clique sur OK. Donc après عندنا هنايا démarrage de la communication toujours. Voilà. Donc là il va essayer de communiquer avec le calculateur باش après il lancer la lecture. Donc غادي نخليوه يétablir la communication ونشوفو après مع la lecture. Voilà, donc maintenant la communication a été établie. On va cliquer sur OK. Voilà, donc là, lancer la lecture. On va cliquer sur OK. Couper le contact. Et on clique sur OK. Après là, il nous demande de faire le contact, de mettre le contact. Et on valide par OK. Donc là, on va attendre un petit peu pour qu'il lance l'opération de la lecture. Le fichier تاعنا. Ça prend un peu de temps. Ouais, c'est pas ماشي بزاف la lecture. C'est pour مهم كتاخد واحد 10 دقائق كاع هاد لا بروسيدور تاع la lecture. C'est pour ça il faut alimenter هذيك la voiture نتاع le client بواحد l'énergie électrique externe.
مثلا اللي خاطيها كاع حد الاخر. انا كندير السياره نتاعي، كنديماري السياره نتاعي، كنجيب لي كابل، كان اليمونطي الباتري نتاع السياره اللي كنكون خدام فيها. كومسا كنضمن بلي ديما هاي الا كتشوفوا لا طونسيون دو لا باتري اللي راني خدام فيها 14 فولت. 14 فولت راه السياره ساكته، راه جايبه من الالتيرناتور نتاع السياره نتاعي. كومسا كنكون سور بلي ما كتكونش عندي واحد لا شيت دو طونسيون او نيفو تاع الباتري اللي تقد تبلونطي لي تاريتي لي لا ليكتور وتبلونطي لي الكالكولاتور نتاعي، ولا تاريتي لي ليكريتور. لا ليكتور ما فيهاش لو ريسك بزاف، مي ليكريتور هي اللي فيها الريسك بزاف. بون لا في هاد لا بروسيدور هادي انا راني كما نقولوا زايد لا فيتاس في لا فيديو باش تكمل في الساعه. دونك غادي نستناوها تكمل، لا ما بقاش بزاف. فوالا دونك لا فو جوست نومي لو فيشي. دونك انا كنحاول ندير الاسم تاع السياره والاسم تاع لو كليون، كوم سا ميم لو جور اللي لو كليون ديسيد دو شونجي مثلا ولا ريميديي لو ديفو كوريكتومون، مثلا يشونجي لو جي ار، نلقاو le fichier original تاعو. Après l'enregistrement, on coupe le contact et on clique sur OK. Voilà. Donc si tout va bien, une fenêtre s'ouvre, comme quoi la lecture est terminée. Voilà, donc كملنا. Après la fin, on essaie de retourner à la page d'accueil. Le caisse. On va faire réduire la page. Et là, on va directement attaquer la partie modification tel fichier تاعنا باش نديرو la suppression تاع le GR. Donc pour cela, il faut ouvrir un logiciel qu'on voit sur l'image qui s'appelle EGR Remover. Donc la suppression de l'EGR l'onglet. Voilà. Là, il faut choisir la voiture. On a Hyundai. Le calculateur, on a EDC16C39. Et là, غادي نكليكيو دو فوا لو كالكولاتور تاعنا، غادي يحلنا لا فينيتر باش نتيليشارجيو لو فيشي اللي اكستريناه قبيلات من لو كالكولاتور. دونك انا دايرو في مي دوكيمون ومسمينو بالاسم تاع السياره، دونك جيتس و لو كليون. فوالا اوبن. لا كيسولنا بلي الى تروفي لا كارتوغرافي او جي ار اسكو اون فو supprimer le GR. Nous on va faire OK bien sûr. Voilà, on va enregistrer le fichier. Donc là, on va nommer toujours le nom de la Sierra, on a le client, et après, on va EGR off, pour distinguer là, le fichier original. Là, save, enregistrer. Et c'est fini. انا كنزيد واحد ليطاب اخرى من بعد هاد المساله هذه، هي ليطاب نتاع لا فيريفيكاسيون تاع الفيشي، لحقاش هاد لو لوجيسيال من جينيرال لو فيشي بوتيتر الى اون دوماجي كلكو شوز، ولا انا كنشوف كندير اون كومباريزون تاع لي فيشي اكس. دونك بويسك سي ان سوفت بالاكزاديسيمال، دونك غادي نشوف واش الى ترافايي بيان سور جوست اون ماب. Donc il a fait la modification sur une map, il y a la paragraphe le fichier. Donc je vais faire la comparaison. Voilà, comparer. نجبد le fichier l'original دروك، جبت le modifié دابا نجبد l'original ولا l'ex ونشوف. Voilà, OK. Donc là غادي يحل لي deux fichiers وكيعطيني la première différence. Donc là كنشوفوا عندي une map فيها les valeurs, c'est le pourcentage d'ouverture نتاع normalement c'est le pourcentage d'ouverture نتاع لو جي ار، والاخرين ولاو زيرو. فوالا كنشوفوا هنا واحد الباراغراف كامله ولات زيرو. دونك كان اون سوليسيت با لو جي ار بور فونكسيوني، سي سا. ابري عندنا دوطر بارامتر اللي كتفونكسيوني فيهم عاوتاني لو جي ار. دونك ليسونسيال بهاد لا فيريفيكاسيون كنحاول نشوف بلي ما كاينش اون غروند ديفيرونس بين لو فيشي اوريجينال و لو فيشي موديفي. دروك كنوليو نديرو لا ليكتور تاعنا، ليكريتور تاعنا، نختارو السياره اللي راه ديجا كنا في لاباج داكوي ديجا تكون بار ديفو تما. لا واحد لاستيوس ضروريه ومهمه خصنا نديروها اللي هي لا فيتاس تاع ليكريتور. في هاد
في هذا لو كالكولاتور هذا نتاع هاد السياره هذه الاو دي سي 16 سي 39 خصنا نديرو لا فيتاس ديكريتور في المينيموم سينو اون ريسك دوندوماجي لو كالكولاتور سوا ما غاديش يكتب كاع سوا اون بير لي كود تاع لي انجيكتور اي دونك اون بروسيد ا ليكريتور. Donc l'écriture, on clique sur l'écriture, on va dire la fenêtre pour charger le fichier. Le fichier, on clique sur OK. Et là, il faut connecter bien sûr avec un stabilisateur de la batterie. Les câbles il faut faire le contact. Et on clique sur OK pour lancer la communication avec le calculateur. Pour lancer l'écriture après, on va Alors là, on clique sur OK pour procéder à l'écriture directement. Donc là, lancer l'écriture. OK. وهنا عاود غادي ينبهنا غادي يقولنا خصكم تأكدوا من لو فيشي اللي غادي تانجيكتيوه في الكالكولاتور. Après كيقولنا couper le contact, donc on va couper le contact et on clique sur OK. Là toujours l'alimentation باش ما نبردوش la communication. Après نديرو contact ونديرو OK. Après نستناوه يطابلي la communication تاعو مع le calculateur. Ça y est, après on va lancer l'écriture. نستناو l'écriture نتاعنا bien sûr il faut s'assurer ما نديبرونشيو حتى شي حاجه ما ندورونشيو حتى شي حاجه نيفيتيو نحلو الباب نبلعو الباب المهم نيفيتيو اي اكسيون نحاولو نيفيتيوها لحقاش هذه هي لا بارتي لا بلو سونسيبل في هاد لا بروسيدور كامل اللي نقول حنا نديروها هي ليكريتور. هنا الا صرالنا في ليكريتور شي حاجه سيتادير كالكولاتور بلونطي دونك خصك تحل الكالكولاتور نتاعك باش سوا تانجيكتي فيه بالبدام لو فيشي نتاعك وشوف تشوف واش يسلك ولا ما يسلكش سينو خصك تمشي تشوف عاوتاني في لاكاس تدبر على كالكولاتور وبويسك دي فوا كيكونوا دي فواتور لي غار بحال هاد الكيتس هادي هيونداي كيتس فين غادي تلقى لو كالكولاتور نتاعها مثلا. دونك سي بور سا il faut s'assurer que tout va bien و حتى حاجه تا اكسيون ما نديروها غلط. هنا بيان سور راني مزرب لا فيديو باش تكمل في ساعه يعني غير باش نوريكم ابري لا ليطاب سويفونت وصاي. دونك نستناوها تكمل ونشوفوا واش غادي نديرو ابري. فوالا هو غادي يكمل. دونك لا il demande de couper le contact داكشي اللي غادي نديرو غادي نكوبيو لو كونتاكت او ابري نديرو اوكي. فوالا من بعد كيقولنا بلي l'écriture sur le sujet a terminé donc on clique sur OK. Donc là il fait une petite vérification et c'est bon. Donc là on كملنا la procédure ou les étapes نتاع la suppression. Donc on ferme correctement le logiciel تاعنا تاع الكاس و essayer نديماريو la voiture نتاعنا باش نشوفو est-ce que tout va bien ou pas. Donc on va essayer le démarrage. Voilà, on va essayer de démarrer la voiture نتاعنا بسم الله. Donc tout va bien. كنشوفو في الطابلو دو بور تاعنا بلي ما كاين حتى شي ديفو. دونك لو جير غادي يسيبريمي لو كالكولاتور مابقاش عندنا لو بروبليم تاع لو جير اللي كان فات ونقدرو نريستيو لا فواتور لمولاها. دونك تو فا بيان كلشي هو هذا اي على بروشين فيديو ان شاء الله.